نعیم بھائی، اے کپڑا کیوں ٻنھیندے پئے ہو؟ اے کپڑا بھائی، جیڑھا لکیراں اس کپڑے نوں پار کر ڳیا، او موٹر سائیکل جیت ویسی۔ اچھا، او موٹر سائیکل جیت ویسی۔ سامݨے چیک کر سڳدے ہو، 26 ماڈل، 2020 ماڈل۔ سامݨے چیک کرو، پٹی وی اوہے جینوئن کھڑوتا ہے مکمل۔ ایندی وی پٹی 2026 ماڈل والی ہے تے جینوئن کھڑوتا ہے۔ چلو جی، چلو۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب خیر خیریت ہے؟ میں ہاں مقصود ویر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مقصود ویر سرائیکی منڈا۔ اڄ دا ولاگ بھائی، او جیڑھا 125 رسا کشائی آئی ساݙی، 2020 ماڈل اور 2026 ماڈل، کیندے نال؟ رمضان عرف دانی دے نال۔ اوندے بیٹے دا ناں ہے احمد، ہک دا ناں ہے ریحان۔ ہݨ پتہ نہیں رمضان خود میݙے نال مقابلہ لاؤ ہے یا ریحان یا احمد، کوئی لاؤ ہے، بہرحال پتہ لڳ ویسی۔ ہݨ ݙیکھ پتہ کریندے ہیں انہاں دا، انہاں دے گھر ونڄ کے کہ ݙیکھ او مقابلہ کرو ہن یا نہیں کرو۔ تے سامݨے میں چیک کریندا احمد دے گھر ونڄ کے، ایݙے ہے احمد دے گھر اس سائیڈ تے نا۔ تے ݙیہدے ہیں ݙیکھ اگر احمد ودے تاں وت تاں مزہ آویسی۔ او ݙیکھ احمد ودے۔ اے ہے بھائی احمد دا گھر نا، اتھے کھڑوتا ہے 125۔ میں انہاں دے گھر آ وڑاں، ݙیکھاں 125 کھڑوتا تاں ہے، اے پتہ لڳ ونڄے بھائی احمد ہی ودے کہ نہیں ودے۔ سامݨے چیک کر سڳدے ہو بھائی، اے 125 بھائی 2026 ماڈل، ایویں پورے گھر نہیں گھسدے، لیکن ہے تاں میݙا اپݨا کزن، تے آ ویندا نا احمد یا رمضان، وت اساں انہاں دے نال تھوڑی ملاقات وی کرواندے ہیں۔ رسا کشائی جیڑھی ساݙی ہے، او وی اڄ بڑی مزیدار بھائی ولاگ بݨاوݨ والا ہے۔ میݙا جیڑھا اپݨا ینگ ویر اسٹیڈیم ہے نا، پکی بال والا نیٹ والا، اتھاں ہی رسا کشائی تھی ہوئے۔ اور نکے شنٹو کیندر کیندر ہن۔ اوئے توں میݙے تے اس موٹر سائیکل دا مقابلہ ہے، توں کینوں سپورٹ کریسیں؟ مینوں کریسیں یا انہاں نوں کریسیں؟ ہیں؟ اے بھائی میں نے کہ رسا کشائی جیڑھی ساݙی آئی، اودا ٹائم نزدیک لڳ ڳیا ہے۔ پچھے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی، اس گراؤنڈ دے وچ جیڑھا میݙا ینگ ویر اسٹیڈیم والا گراؤنڈ ہے نا، اوندے وچ رسا کشائی ہے۔ تے ہݨ میں انتظار وچ ہاں، احمد جیڑھا ہے نا، او اپݨا بھائی 125 کڈھ کے تے آ ڳیا ہے۔ میں تے ایݙے آیا ودم، انہاں دی ڳالھ دا میں مذاق سمجھا، لیکن اے بھائی سیریس ہن۔ حقیقت ݙساں تے سیریس ہن۔ میں تاں آکھیا ویسے مذاق کریندن۔ تے ہݨ میں تہاݙی احمد دے نال ملاقات ہی کراواں اور اس دا 125 ہی تہانوں میں ݙکھاواں، 26 ماڈل۔ انہاں کتھوں گھدا ہے، کتنے دا گھدا ہے، اے اساں کوئی نہیں پچھ سڳدے، لیکن انہاں جیڑھے ساݙا ہے نا، انہاں میں نال ٹائم رکھا ہے، او جیڑھا ٹائم ہے، او ہݨ آ ڳیا ہے۔ تے ایݙوں کھڑوتا ہے احمد۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ احمد یار، میں تاں مذاق سمجھا ہے تے تساں سیریس تھی ڳئے ہو۔ جی، سیریس ہو ڳیا بس۔ نا سر، تہاکوں ٹائم ݙتا اتوار دا 4:30 بجے۔ ہاں۔ تے معذرت کریندے ہیں، 4:30 بجے the time ہے، ہݨ 51 منٹ تھی ڳئی ہوئی۔ اچھا، نہیں، او تاں ٹھیک ہے۔ ہݨ 20 ماڈل تے 26 ماڈل دا وت مقابلہ ہو ونڄے، ہیں؟ ہو ونڄے۔ تے ہݨ تساں ݙکھاؤ 26 ماڈل اپݨے ویوراں نوں۔ سامݨے چیک کر سڳدے ہو بھائی، اے بالکل 0 میٹر موٹر سائیکل ہے، 26 ماڈل، اور اس نال ساݙے 20 ماڈل دا مقابلہ۔ کتنے کلومیٹر چل ڳئی ہے؟ اے تقریباً 778۔ 78، ہاں۔ 778 کلومیٹر چل چکا ہے۔ اور میݙا جیڑھا موٹر سائیکل ہے 20 ماڈل، او تاں تساں اندازہ لا گھنو کہ بھئی کتنا چل چکا ہوسی، ہزاراں دے وچ چل چکا ہے۔ لیکن اڄاں وی جینوئن ودے ہے، میں او وی تساں ݙٹھے ہے۔ مزید ایندے نال کمپیریزن کریسوں کھلار کے، بھئی 20 سوہݨا ہے یا 26 سوہݨا ہے یا جتدا کیڑھا ہے۔ ہݨ اے احمد ہے، ہݨ احمد ݙیکھا کے کریندا ہے، رسا کشا، رسا ڳولا بھائی؟ جی، ڳول گھندے ہونے۔ رسا ڳولو۔ میں وت اپݨا موٹر سائیکل بھائی کڈھی آواں۔ اتھاں ہی ملدے ہیں اپݨا ینگ ویر اسٹیڈیم دے وچ، تے اتھے ہی رسا کشائی ہونی ہے نا۔ جی، اتھاں ہی۔ ہݨ اے پتہ کوئی نہیں بھئی ادھروں پتہ نہیں کتنے بندے ہیں یا میدروں کتنے ہیں، اے تاں ہݨ ویسوں تاں تقریباً 15، 16 بندے تاں میدروں تھئے کھڑوتن پہلے۔ تے ادھروں کتنے ہیں؟ میدروں اتنے تھئے کھڑن 15، 16۔ اچھا، یعنی کہ رش لڳا کھڑا ہے، ہاں؟ پر اڄ رسا کشائی ہے، جیڑھا اساں ولاگ بݨایا ہے بھئی، اودے وچ تہاکوں ݙساسے۔ سامݨے ݙو چھیکرے تاں سݨدے وی کھڑوتن ڳالھیں، کیونکہ انہاں نوں میں لڳدا کونا ہی پتہ انہاں نوں۔ کونا ہی پتہ انہاں نوں۔ ہاں، پہنچو بھائی گراؤنڈ دے وچ، اڄ 125 آندا نا، ݙوہیاں دا انہاں دا مقابلہ نے رسا کشائی دا۔ چھکیسوں ݙیکھ کیڑھا جتدے، ٹھیک ہے؟ انشاءاللہ پہنچدے آں، ݙیکھݨا پوسی، سان تے مزہ کریسی۔ چنڳا ہوسی۔ ہاں۔ اساں انشاءاللہ ویسوں۔ ٹھیک ہے، پہنچو، تساں ویور سرچ کرو تے تساں ساݙی I D تے پہنچو تے چیک کرو، انج نہیں؟ انج یار، بالکل مزہ آسی۔ چلو، اوکے جی، پہنچو، میں موٹر سائیکل کڈھی آنا۔ ویور، ہݨ اساں اتھے ملدے ہیں اپݨا ینگ ویر اسٹیڈیم دے وچ۔ کہ اساں موٹر سائیکل کڈھ کے تے اپݨا ینگ ویر اسٹیڈیم وچ پہنچدے ہیں تے اوویں یار اساں اپݨا موٹر سائیکل گھن کے پہنچ کھڑوتے ہیں۔ سامݨے چیک کر سڳدے ہو، 26 ماڈل، 2020 ماڈل۔ سامݨے چیک کرو، پٹی وی اوہے جینوئن کھڑوتا ہے مکمل۔ ایندی وی پٹی 2026 ماڈل والی ہے تے جینوئن کھڑوتا ہے۔ اور اساݙی ہݨ رسہ کشائی جیڑھی ہے نا، او ہݨ ہووݨ والی ہے۔ ݙیکھاں احمد یار، ہݨ بندے جیڑھے ہن کوئی تھوڑے انہاں نوں کہیں ترتیب وچ کھلارو نا بھئی۔ بس جوڑ مکدے تے کھلریندے پئے ہن۔ جوڑ مکݨ توں بعد کریسیں۔ تے رسی وت کو ہے رسی؟ بس رسی او چائی ودے او۔ ݙیکھاں رسی، اے تے رسی چھوٹی نہ تھیسی، ہیں؟ ݙیکھاں چیک کرو، لمبا کرو ݙیکھاں۔ ہے رسی تاں ٹھیک ہے۔ ہاں، رسی تاں ٹھیک ہے۔ تے ادھر کو وچالے تے کوئی لال جیہاں کپڑے ٻنھو نا۔ لال جیہاں کپڑا ٻنھے۔ ہاں، کاشف بھائی نال تھیو، ݙیکھاں احمد دے نال تھیو۔ کوئی وچالے ادھر لال جیہاں کپڑا ٻنھو، تاکہ کوئی پتہ لڳسی نا میرے کا کیڑھا جتا ہے، ہیں؟ اے بھائی ہݨ میں نے انہاں چیلنج رکھا ہے، میں نم انہاں دے چیلنج تے پورا اتردا، تاں بے عزتی بݨدی ہے میݙی۔ ہݨ احمد تاں بھائی پہنچ ڳیا ہے میرے کول، نہیں احمد؟ یار بالکل۔ تساں کیندروں تھیسو بھائی؟ اے، اچھا یار، میرے تاں اڄاں تے بندے نہیں پہنچدے پئے، میں ادھر تے جیڑھے پہنچدے تاں اوہی نکے ٻچے اے جے پہنچدے ہن، ادھر تاں سارے اے جے۔ توں کیندروں ہے؟ احمد۔ اے تاں بھائی احمد دے رو۔ اے توں کیندروں ہے؟ اے ہکو میں ادھروں آیا۔ توں آؤ۔ اے بھائی، اے اݙوں ہیں۔ چلو، جیڑھے مزہ آسی بہرحال اڄ رسہ کشائی جیڑھی تھیوݨ والی ہے نا، بڑی چس آوݨ والی ہے۔ نعیم ٻیٹھے، نعیم تے پچھدے ہیں۔ نعیم بھائی، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے، سݨا، ٹھیک ہے؟ ٹھیک ہے، صحت طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ اڄ رسہ کشائی تھیندی پئی ہے، 26 ماڈل تے 2020 ماڈل دی۔ نہیں، نہیں، مزہ آسی۔ مزہ آسی؟ تے توں کینوں سپورٹ کریسیں، 26 ماڈل والے نوں یا 20 ماڈل والے نوں؟ اساں 26 والے دی سپورٹر ہیں تے 20 والے دی سپورٹر ہیں۔ نہیں، نہیں بھائی، ہک پر فیصلہ کرو، ہک، ہک۔ ہک میں ادھر کرو، ہک ادھر کرو۔ یار، گݙی 20 تاں اسے چنڳی ہے، ݙیکھاں نا، پتہ لڳسی، 20 دا تاں نا اچھے۔ بھائی ݙیکھو، ݙیکھاں، ہݨ نعیم دے جیڑھے سوال ہن تے اے ذرا مشکل ہن۔ بھائی 20 ہے 20، لیکن ہݨ او 26 ہے، اس لے پتہ لڳسی جیلے رسہ کشائی تھیسی تاں۔ ایویں؟ نہیں، نہیں، انشاءاللہ 20 دے نا بالکل اچھے موٹر سائیکل ہن۔ پہلے ہݨ جیڑھے آندے پئے نا، سارے ہلکے، بہت ہلکے موٹر سائیکل آندے پئے۔ 20 ماڈل، 22، 23 چنڳے موٹر سائیکل ہن۔ لیکن ہونڈا کمپنی دی اے ہک ہے نعیم بھائی کہ بھئی جیڑھا ہونڈا بݨایا نا 125 ہونا، اس رنگ کوئی موٹر سائیکل ہی ہونڈا کمپنی نہیں بݨا سڳدی۔ نہیں، نہیں، 125 جیہاں کوئی شک نہیں۔ 125 جیہاں موٹر سائیکل میں آہدا دنیا تے کوئی نہیں ہے نا۔ بدمعاشی والا موٹر سائیکل ہے بھائی، ڈھکدا ہے، بندے تلے ڈھکدا ہے، ایویں ہے نا۔ ہاں، مزہ کریندا میں پیا آہدا، چس آندی۔ ہک دفعہ تاں ریس ݙیندا، گڑ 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 جیڑھا پچھوں کریندا ہے، سیٹیاں مریندا تاں۔ چلو، رسہ کشائی دی سیٹنگ کر کے نا، اے رسہ کشائی واسطے تے نعیم بھائی جیڑھے ہن نا، ریفری کریندے پئے ہن موٹر سائیکلاں دے نا، بھئی انہاں دے ہݨ سیٹنگ کریندے پئے ہن رسی ٻنھݨ دی۔ نعیم بھائی، اے کپڑا کیوں ٻنھیندا پیا؟ اے کپڑا بھائی جیڑھا لکیراں اس کپڑے نوں پار کر ڳیا، او موٹر سائیکل جیت ویسی۔ اچھا، او موٹر سائیکل جیت ویسی۔ اے بھائی نعیم بھائی دی کوئی ٹیکنیک لڳی کھڑوتی ہے کہ بھائی رسی دے وچالے ٻنھیسوں کپڑا، کپڑا ٻنھیسوں، جݙوں کپڑا تھی ویسی نا، جیڑھے لکیر تے لڳا ڳیا، او موٹر سائیکل جیت ویسی۔ اے وی ٹھیک ہے نا، اس وچ کوئی چیٹنگ نہ تھیسی۔ نہ، نہ۔ ایویں ہے نا؟ اے بالکل انشاءاللہ تساں ݙیکھسو نا۔ ماحول بݨدا کھڑوتے، بندے بھائی ݙیکھو نے۔ چلو بھائی۔ اور چکر سارے اکٹھے تھیندے پئے۔ تیرے کو مزہ آویسی۔ اچھا، ہݨ کیڑھے پاسے کرنا ہے پہلے؟ کتھے کروں؟ اتھے کوئی جگہ تھوڑی صاف کراؤ نا بھائی، اس جگہ تے صاف کراؤ۔ کیڑھی؟ کیڑھی جگہ تے؟ اے جگہ تھوڑی صاف کراؤ نا نعیم بھائی۔ اے والی نا، اے سامݨے والی جگہ صاف کراؤ ساری، تاکہ لکیراں سدھا مارو نا، لکیراں صحیح کر کے مارو نا، لائن صحیح بݨاؤ نا، لائن صحیح بݨاؤ۔ اے جیڑھے توں کپڑا چھوڑیسو۔ اچھا۔ ٹھیک ہے اتنا؟ ہاں، اتنا چلو، ہاں، اتنا ٹھیک ہے موٹر سائیکلاں دے واسطے۔ ہک ٻیا ایݙوں مریسو۔ ہاں۔ ٹھیک ہو ڳیا۔ اے بھائی ترے لکیرے لڳسن۔ ہک لکیرا جیڑھا سینٹر والا ہوسی، اودے برابر ہوسی کپڑا۔ ہک ایݙوں ہوسی کپڑے دے، یعنی کہ لکیرے دے ہک ہور لکیر ݙوجھا اس سائیڈ تے ہوسی۔ کپڑا جیڑھے لکیر نوں کراس تھی ڳیا، سمجھو موٹر سائیکل او ون کر ڳیا۔ احمد انجے؟ انجے یار۔ ہیں؟ انجے یار۔ چلو، ݙیہدے ہیں، ݙیکھاں بھائی، ہݨ 20 ماڈل دے وچ کمپنی زور زیادہ پایا ہے یا 26 ماڈل دے وچ کمپنی زور زیادہ پایا ہے؟ کیا آہدے ہو؟ یار، ݙیکھاں، ݙیہدے ہیں۔ اے آ ڳیا بھائی، 26 ماڈل۔ سائیکل بھائی۔ کݙوں کھلریسیں بھائی؟ جݙوں احمد توں کھلار ݙے۔ ہاں۔ 26 والا موٹر سائیکل آندا پیا جی اس پاسوں، تے 20 والا موٹر سائیکل آندا پیا ڈلہا والے پاسوں۔ یعنی کہ ڈلہائی پاسوں جیڑھا ہوسی نا، کعبے والی سائیڈ تے اݙے ہوسی میݙا موٹر سائیکل 2020 ماڈل۔ ہاں، 22۔ جیڑھا ہوسی نا ایݙے اس سائیڈ تے، ڈبھاری سائیڈ تے، او ہوسی 2026 ماڈل۔ کنڈیاں نہ پاویں نہیں میں۔ ایسا بھائی ہک ٻچیاں دا نیٹ کھولا سامݨے پروں لیٹا پیا، اودیاں کنڈیاں چھک ڳھدیاں، صحیح ہے نا؟ یار، ہاں۔ علی کھڑوتے چپ چپاتے رہے، علی توں جواب گھننا ہے۔ علی بھائی، 26 والے نوں سپورٹ کریسیں یا 20 ماڈل والے نوں؟ 26 والے تاں جے انسان ݙیکھا نویں دی۔ نہیں، او تاں ٹھیک ہے، بݨائے تاں کمپنی ہے، 26 ماڈل ہی، 20 ماڈل ہی کمپنی بݨائے۔ میں نے اے صرف ݙسا، اے 26 ماڈل نوں سپورٹ کرݨ دے ارادے چ ہے۔ میں نواں موٹر سائیکل ہے نا، کمپنی بݨایا۔ تے میرا موٹر سائیکل ہی تاں کمپنی بݨایا ہے نا۔ تے کمپنی بݨایا ہے نا، وہی 20 ہے تے 26۔ چلو، اچھا، ہݨ کہنا ہے بھائی، ݙو موبائل تے شوٹ کرݨی نے ویڈیو، ہک ٻیا موبائل کوئی نہ پیسی۔ حاصل۔ ایݙے بھائی چیک کرو۔ ہائے، صحیح بندے۔ اے بند چھوڑی جیسے۔ ٹھیک ہے، اے لائٹ تو ایݙے کرنا، ٹھیک ہے۔ اتھے آ ویسی نا۔ اے وی دے نہ کھلو بھائی۔ ٹھیک ہے، ہݨ لاؤ بھائی ایݙوں۔ اے لڳ ڳیا بھائی ایݙوں موٹر سائیکل، میݙا 2020 ماڈل۔ ݙیکھو ݙیکھو بات، کے سین نکلدا ہے، مزہ آسی۔ ایݙوں لڳ ڳیا 2026 ماڈل۔ لکیراں ہݨ لیسی نہیں بھائی، حاصل۔ اورے آ نا یار، شوٹ کرݨی ہے ݙوجھا موبائل توں ویڈیو، او تاں کر۔ چلو، حاصل بھائی مصروف ہے۔ بنو بھائی، بنو، نعیم بھائی، بنو، جلدی کرو۔ ٹائم تھوڑا ہے، اساں ایمن دی جیڑھی فرمائش ہے، او پوری کریندے ہیں تاکہ مزہ آ ونڄے سن۔ علی، کیا دیکھݨا ہے؟ کیا دیکھݨا ہے؟ سینٹر اچ گانڈ پکا کے ٹھیک کلر ہے۔ علی، کیا آہدا یار، سینٹر اچ آ کے گانڈ پکا کے۔ تساں بھائی کینوں کینوں سپورٹ کریسو؟ اچھا بھائی احمد، اورے آ نا ایݙوں آ، ایݙوں آ، میرے نال ایݙوں آ۔ او کریندے پئے بھائی، جیڑھے سارے چھوہر چھکر کھڑے ہو نا سامݨے، ایمن تے میرے، جیڑھے ہن نا مینوں سپورٹ کرݨ والے، او میرے موٹر سائیکل والے پاسے تھی ونڄو، تے جیڑھے ہن نا احمد نوں سپورٹ کرݨ والے، او احمد والے پاسے تھی ونڄو۔ میرے موٹر سائیکل والے ایݙے تھی ونڄو، احمد والے ایݙے تھی ونڄو۔ او بھائی، ایݙے تاں احمد والے پاسے تاں ڈھک تھی ڳئے، میرا تاں موٹر سائیکل ہی لُڳا رہ ڳیا ہے۔ یعنی کہ میں ہکو ہی احمد تے نال۔ یار، اے تاں چلو ٹھیک ہے، ݙیکھا، ݙیہدے ہیں کے بݨدا ہے۔ نعیم بھائی ہوراں نا سینٹر دے وچ رکھدے پئے۔ ݙے وے موبائل کا ہور ݙے۔ بھائی ہݨ کیمرہ مینی کوݨ کریسی بھائی؟ کیمرہ مینی کیڑھا بندہ کریسی یار؟ یار حمزہ، اتھے بھائی موبائل ہی کر کے نہ اپݨا تاں، ٹھیک ہے؟ موبائل نہ، جیڑھے نا موٹر سائیکل، او سارے پورے آوݨے چاہیدے، ٹھیک ہے؟ پچھے تھی ونڄ، اے موٹر سائیکل پورا نظر آندا پیا ہے؟ اے آندا پیا ہے؟ ہݨ بھائی تساں مزیدار جیہا مقابلہ شروع تھی ونڄݨا ہے، عیشا میرے نال ہے، میرے نال ہی رکو۔ چلو، اپݨی سائیڈ تے بھائی پھر ونڄو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لکیراں بھی بھائی مرے، 1 منٹ صبر کرو۔ اے تلے چھوڑ دے۔ اے دیکھو لکیر مار۔ ہاں۔ رکھے۔ ہاں، ہاں، لیکاں دے نال جیڑھا تھگڑی نے پار کی پتہ لڳ رہی۔ اے بھائی بابا جیسے، بابا توں ترے روڑے چا کے نہ۔ احمد بھائی، اتھے آؤ۔ چاچا، اڳوں بچ۔ اتھے آؤ۔ چاچا۔ ݙیکھاں، ہݨ بھائی، تساں اے ݙیکھو بھائی، احمد جمع اس نال، لیکن اساں جو ہے ہک ٻئے نال زیادتی نہیں کرݨی، مشینری تے وی زور نہیں ݙیوݨا۔ بالکل۔ اساں رسا کشائی جیڑھی کرݨی نا، او صرف شغلیہ کرݨی اور مزیدار ہوسی۔ صرف چیک اساں اے کرݨا ہے کہ کیا 20 ماڈل وچ پاور ہے یا 26؟ 26، ہاں۔ کم ہن تے ݙوہیں ہکے کمپنی دے۔ 26 وی ہونڈا کمپنی بݨائے تے 20 وی ہونڈے بݨائے۔ ہݨ اللہ نوں یاد کریندے ہیں تے ٻہو، چلو۔ آؤ۔ بھائی۔ گلا۔ وچالے ٹور۔ گلا۔ چلو جی۔ سلام ہی نہیں کرے۔ او نہیں، کھیرا نہیں مرا ہے۔ ادھر نہیں ہمارا۔ اوئے، تھگڑی وی سینٹر ہے۔ لکیراں تھوڑا جیہا میں پیچھے کریں۔ اوئے، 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 پیچھے کریں۔ اچھا، اتھوں مارنا استاد جی۔ اتھوں نہیں مریندا ٹائراں دے نال۔ ادھر ٹائر ہے۔ تھوڑے تھوڑے، ہاں، تھوڑے تھوڑے۔ نہیں بھائی، اتھے آؤ، سینٹر دے وچ۔ جان جاؤ بھائی۔ چلو جی۔ دوئیں پاسوں بھائی نعیم نا پورے کریندا پیا لکیرے۔ حاصل بھائی، یار، ادھر اس تے تاں شوٹ کرو، کرو۔ کریندا؟ کون کریسی؟ توں کش کریندا، توں کر۔ نشان بھائی کھڑا ہے جو ہے۔ نشان روکڑی؟ ہاں، ہاں۔ اچھا۔ تیرے قاسم خان بھائی ساؤنڈ سݨیندے اور گھن ہے موٹر سائیکلاں دا۔ کیویں کر کے بݨاوݨا، ٹھیک ہے؟ اساں بھائی ݙوجھے موبائل تے وی شوٹ کریندے ہیں۔ تہانوں ساؤنڈ سݨا گھنوں، ساؤنڈ سݨو بھائی، اس موٹر سائیکل دا وی پہلے، تے بعد میرے موٹر سائیکل دا وی ساؤنڈ۔ ریساں ݙیو بھائی، ہلکی ہلکی ݙیکھاں، ساؤنڈ سݨو۔ ٹھیک ہے، ہݨ اساں سݨیندے ہیں اپݨے موٹر سائیکل دا ساؤنڈ۔ تے اے بھائی چابی مار بھائی، کک حمزہ ݙیکھاں۔ ݙیکھاں ہݨ کک مارو۔ ہݨ اے۔ تقریباً ݙوہیاں the sound برابر ہے۔ آؤ بھائی حمزہ بھائی، اتھے آؤ۔ چلو۔ چلو۔ اے میں بچا۔ اوئے عبداللہ، اڳوں بعد میں جانا۔ ہاں، توں گھر۔ ہاں، سمجھ۔ پچھے تھی ونڄ۔ ادھر آتا۔ چلو جی۔ چلو۔ چلو۔ بس آپ تک اس ڳالھ دا ہے کہ تساں لائیو ݙیہدے پئے ہو، اتنی پاور ہونڈے کمپنی بݨائی ہے کہ رسی ہی ٹوٹ ڳئی، یعنی کہ ہار جیت دا فیصلہ تو نہیں تھیا۔ نہیں ہویا بھائی، اڄاں رسی پئی گھن کے آسوں، فیصلہ وت تھیسی۔ اے بھائی ہݨ نعیم بھائی اور احمد ہݨ دے واسطے اے بھائی مقابلہ جیڑھا ہے نا، اے نیکسٹ اتوار دا وت رکھا ڳیا سارا، کیونکہ جیڑھی ساݙی رسی آئی نا، او ترٹ ڳئی ہے، نہیں نا؟ نہیں آ رہا۔ ہاں بھائی، اے ہݨ تساں انتظار کرو نیکسٹ ولاگ دے آوݨ دی۔ سامݨے چیک کر سڳدے ہو تاں۔ چاچا، مزہ آئے؟ بالکل، بالکل جی۔ ہیں؟ بڑا مزہ۔ عامر بھائی، تھانوں مزہ آئے؟ موٹر سائیکلاں ݙوہائیں زور لائے ہیں؟ زور لایا۔ چا صحیح ہے نا؟ اڄاں تاں بھائی ہور مزہ آوݨا ہئی، لیکن اے بس کیا کروں؟ بھائی۔ چلو۔ اللہ خیر کرے، اتوار والی، اڳلے اتوار تے رسا ٹائٹ ہوسی۔ ہاں۔ موٹا رسا ہوسی۔ ہاں۔ تے وقت اے بھائی نعیم بھائی ہݨ آپ کوں گھن آسی موٹا رسا۔ تیرے بھائی ذمہ داری ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے احمد بھائی، اوکے، شکریہ۔ اللہ حافظ۔ نیکسٹ اتوار، ٹھیک ہے چاچا؟ ٹھیک ہے جی۔ نیکسٹ اتوار تے بہت سارا مقابلہ ہوسی نا۔ انہاں ݙوہی 1 ٹو 5 آندا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک۔ ہاں جی حمزہ، مزہ آئے؟ تساں مقابلہ ݙٹھا، بڑا مزہ آیا۔ اساں ݙوہیاں نوں ریس ݙیندے چس آندی پئی ہے، لیکن رسی ساتھ نہیں ݙتا، ترٹ ڳئی ہے۔ نعیم بھائی کیا آہدا ہے؟ اے چیک کرو بھائی، انہاں دے کم چیک کرو، اے موٹر سائیکلاں چوں ہوا کھڑے بھریندے ساݙے موٹر سائیکلاں توں۔ چلو، اچھا بھائی، مزہ جلے آوݨ لڳا تاں رسی ترٹ ڳئی ہے۔ نعیم بھائی، اڳلے اتوار تے انشاءاللہ۔ انشاءاللہ رسی ٹائٹ ہوسی اور مزہ آسی۔ اے میرے نال کھڑے جی۔ یار علی، ݙے چا انٹرویو۔ اچھا بھائی، انشاءاللہ نیکسٹ جیڑھا اتوار ہوسی، وہی۔ انشاءاللہ موٹر سائیکل دا پتہ لڳ ڳیا ہے۔ میں تو پہلے تو ݙساں۔ یہ آ، اوئے، یہ بھائی، اے ہݨ موٹر سائیکلاں توں بعد عوام دا شغل میلہ شروع ہو ڳیا۔ اے علی ہے، انشاءاللہ دے ݙیہاڑے رکھدے پئے۔ اللہ دے حکم دی شادی ہے۔ شادی ہے؟ شادی ہے انشاءاللہ۔ کیسے پکیندے پئے؟ کیشے ہوسی استاد جی؟ گڈا سا ہݨ شادی تے کیشے بݨیسے؟ نہیں کرا پئے۔ وݙا گوشت؟ وݙا گوشت۔ وݙا گوشت، پلا، اس توں بعد زردہ۔ تے انشاءاللہ تکہ کباب بھی ہوسی سر۔ ہاں، تکہ کباب بھی ہوسی۔ بھنے ہوئے ہوسن۔ شیخ زیادہ بھنے ہوئے ہوسن کباب۔ چلو، اوکے، اللہ حافظ بھائی۔ جتنے سارے ساتھی کھڑوتے ہیں، تھانوں عرض کریندن، سارے چینل نوں سبسکرائب کیتا کرو، فالو کیتا کرو اور ویو جیڑھا ہے او پورا کیتا کرو۔ ایویں؟ نہیں آ رہے، ہاں، بالکل۔ نیکسٹ اتوار توں بعد انشاءاللہ، ہیں؟ انشاءاللہ، ضرور۔ ٹھیک ہے؟ اوکے، اللہ حافظ۔